ایک انسان اوس بگس انسانس پت سوزمت پنن سے سمجھوتی کیا تھا وانا سکرین شاٹ سیریسلی میں کہہ رہا ہوں میں مسجد میں ہوں ایک انسان اوس بگس انسانس دوستن اوس دوست سوزمت کیا سکرین شاٹ پتہ کیا اس نے لکھمت یہ موسم سے لکھمت ہے اس پیز نے یوتا زیادہ اٹھ پڑ گا سن مایوس کیوں اور رول ماڈل از پروفٹ محمد صلی اللہ علیہ یہ کیم جی لکھن ایک دوستن اور ادھر سے وہ دوست کیا لکھتا ہے نہ My role model was Dai Dash. Astaghfirullah, astaghfirullah. Iman Rood say kenna wini hu? Na, bad pa wini. Iman Rood say, Aat Qadr ke sairi mufti. Aat Qadr ke sairi mufti ich authority. Kyunki har ek samajhta hai, Mera Iman Muhammad Rasulullah sallam ki zaat aliya hai. To se siya phais or ko chuka sa. Yuhi me yak pehda ishaar aak kya? Wa saddaqa bil husna Iman ch naukat andre vest pahit. اچھن کارن کی اور کارن چھ عمل اور ایمان چھ عمل خطر شرط گوائنت کیا گو ساسن دیل ایمان اکتا ذکر مگر میں ہون نہ تاوائی کیوں ایمان بغیر چھن کا عمل قبول تاوائی ہون میں بیہیویر اگر خبر کوتا تھی گوڈنیس اس تیمس مز کریکٹر مز آلہ لیکن ایمان نہیں ہے نا ایمان نہیں ہے خدا ان کورنس دنیا اس مز فضل تیمس اس جوتن واری ہے مگر اخرت اک معاملہ شد تا چھوٹ پیٹ تچ لکھے ڈاٹا تر گھ ایمان کیا گھ ایمان تک گوڈنک ضبط ثہ گھ ایمان ایمان تو ایمان لہذا ما شوب سنگرن تو گایاکار خاطر وہ سیڈ کامنٹ تو سیڈ سٹیٹس تھون اور بیس سو کالڈ مسلم پیروار ہند مسلمان یمس اولیاء اعظام سیت محب محبوبیت تو تعلقات کت بن گون تو باج والن والن دپ نہ تس شوٹس حس گوی آز اخ کمرچ ہڑجی نیرت مے حس چھن وہ روزمت صورتی کی زندگی حس گئیم ختم کیوں تس شوٹس گزریا دوس بہت افسوس کی بات ہے تعجب کی بات ہے بہرحال